السلام علیکم جی، تمام تکنے سننے آلے کی امید کرنا سب خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ جی بالکل، اج عید نیاں تیاریاں ن، اے تکی سکنے ہو، عیدی آلا سوٹ لگے آ، منان صاحب ہوراں لگے آ۔ تے ہن اساں انہاں کی کیمرہ لپڑانے آں تے بقایا تساں کی دسنے آں۔ ہن ٹائم ہی تقریباً 5-10 منٹ ہی رہنے ن عید پڑھنے واسطے، تے ادھر جلنے آں تے او وی تساں کی جیہڑا نالو نال دساں۔ تے اج ہے جی عید، 30 روزے پورے ہوئے ن۔ الحمدللہ، تساں کی بنائی تے ویو دساں، جیہڑے ساڑے بھین بھرا جتنے وی ہین، تمام اہل اسلام کی جیہڑا دلی عید مبارک۔ تے اللہ پاک تساں کی اپنی حفاظت وچ رکھے، اللہ پاک تساں نیاں دکھ تکلیفاں پریشانیاں دور رکھے جی۔ ساڑیاں دعاواں جیہڑیاں تساں نے نال نال ہن، تے بقایا تساں کی ویڈیو بنائی تے دسنے آں۔ وہ کرنا شروع کر دیتا ہے۔ باقی جو اس کے چیلے ہوتے ہیں، باقی جو شیطان ہوتے ہیں، اس کو کہے گا، میں رو اس لیے رہا ہوں، ان کی مغفرت ہو جائے گی۔ ٹھیک ہے نا؟ کا خیال رکھا، جھوٹ نہیں بولا۔ ہن عید پڑھی تے فیر عید ملن ہوسی۔ تقریباً ٹائم ہی 2 منٹ رہنا، تے او تساں کی جانا بقایا دسنے آں۔ ہال وچ اس ویلے تکو ہال فل ہویا وا مسجد نا۔ بحث آپ نے نہیں کی، تو آج عید کا دن بھی ہے، یہ نہ ہو یہ عید کے چکر میں ہماری نمازیں اسی طرح رہ جائے، قضا ہو جائے، پھر اس پر بھی ہمیں العفو فاعف عني يا غفور يا غفور. اللهم أجرنا من النار يا مجير يا مجير. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك. الہ العالمین، ہم سب نے نماز عید الفطر ادا کی ہے، میرے مالک اس کو اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرما۔ پڑھنے پڑھانے میں جو غلطی کوتاہی، حضور کے صدقے سے وسیلے سے معافی عطا فرما۔ مالک آج کے دن کے صدقے سے وسیلے سے الہ العالمین، یہاں پہ حاضرین مجلس جتنے بھی موجود ہیں، ہاتھ اٹھائے ہوئے ہیں دعا کے لیے، میرے مالک ان کے جتنے بھی عزیز و اقارب، والدین، جتنے بھی دنیا سے چل بسے ہیں، تمام کی کامل اکمل بخشش و مغفرت فرما، ان کے درجات میں بلندیاں عطا فرما، ان کی قبر کو تحت نگاہ کشادہ اور وسیع فرما، ان کی قبر کو جنت کے باغوں میں سے باغ بنا۔ الہ العالمین، مرنے والے کی روح کو اپنے گھر والوں پر مہربان فرما، رحم کرنے والی فرما۔ الہ العالمین، جتنے بھی لوگ تشریف فرما ہیں، ان کی جو بھی نیک جائز خواہشات ہیں، ان کو پورا فرما۔ ہم سب کے گھروں پر خصوصی فضل و کرم و رحم فرما۔ ہر قسم کے نظر بد سے محفوظ فرما، ہر قسم کے شر سے محفوظ فرما۔ مالک، جو بے اولاد ہیں، انہیں نیک اولاد، صالح اولاد عطا فرما۔ جو بے روزگار ہیں، انہیں اچھا روزگار عطا فرما۔ جہاں کہیں بھی مسلمان پریشان حال ہیں، ان کی پریشانی کو دور فرما۔ جہاں کہیں بھی مسلمان آزادی کی جنگ لڑ رہے ہیں، میرے مالک، انہیں کامیابی و کامرانی عطا فرما۔ الہ العالمین، ہم سب کی جتنی بھی عبادتیں ہیں، روزے ہیں، الہ العالمین، انہیں اپنی پاک بارگاہ میں شرف قبولیت عطا فرما۔ ان کے صدقے سے، وسیلے سے ہمارے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما۔ الہ العالمین، ہم پر آنے والی جتنی بھی زمینی و آسمانی بلیات سے محفوظ فرما، زمینی و آسمانی بیماریوں سے نجات عطا فرما۔ وصلی اللہ تعالی علی رسولہ خیر خلقہ محمد و آلہ وصحبہ اجمعین۔ بھائی ابرار صاحب، بہت بہت مبارک۔ اج کیسی لگی اس میں؟ یو کے تو آئے ہو تے سادہ بہت۔ الحمدللہ جی۔ رمضان کیسا رہا؟ رمضان کیسا رہا؟ رمضان الحمدللہ۔ پتہ ہی نہیں چلیا، پتہ نہیں چلیا۔ عید مبارک جی۔ سر کیا حال ہے؟ خیریت ہے؟ جیڑا مہاڑا ملسی ہوئی تے ٹی وی پر ایسی۔ عید مبارک، عید مبارک۔ عید مبارک۔ عید مبارک جی۔ اور کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جی سر۔ عید مبارک۔ بالخصوص جو شفیق صاحب ساڑے نال موجود ہیں جی، عیسن بازار نیاں رونقاں۔ عید مبارک۔ عید مبارک۔ ٹھیک ہو؟ تساں کی عید مبارک، ماشاءاللہ زبردست میچنگ کیتی نے آج تے۔ لگے نا؟ سردیاں والی صحیح کیتی نے، ٹھیک ہے؟ سیانے بندے نے۔ ٹھیک ہے، بہت بسم اللہ بھائی، کیا حال ہے؟ اے سارے کی جناب مبارک ہے عید دی۔ نے حوالے نال، عید نے حوالے نال کوئی تھوڑا بہت پیغام دیو ساڑے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب تو پہلے سارے بندیاں مسلماناں کی جناب عید الفطر نی بہت بہت مبارک ہوئے۔ تے خوشی نا دن آ، تے اس خوشی وچ صرف اپنی خوشی نہیں بنانی، تے میں آخنا آ کہ سارے بندے کی اس خوشی شریک کرنا آ، اپنے جڑے رٹھے ہوئے انہاں کی بھی منانا آ، تے ناراض سنگی ہے، ہر بندے نال خود جا کے ملو۔ تو عید نی خوشی اصل ایہہ خوشی ہے۔ ہم دتا وی جڑا نا، اے مسلمان جتھے جیاں وی ہن، او اپنے جڑے رنجشاں انہاں کی ختم کری تے ایک دوے کی گلے نال لاؤ، اور عید نا ایسا دن ہے جڑا نا تساں کی دشمن کی وی جڑا نا او معاف کرنا دینا چاہینا۔ تے ایہہ ساڑا جی چھوٹا جہا پیغام ہے۔ تے اللہ پاک تساں ساریاں کی جڑا نا جزائے خیر عطا فرمائے اور سبھاں کی عید مبارک۔ جی بھائی بشارت، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک، عید مبارک۔ خیر مبارک۔ منظور صاحب، اور خیریت ہے؟ کیسا رہا رمضان؟ بہت اچھا جی۔ ٹھیک رہا؟ چلو، مبارک ہوئے جی۔ خیر مبارک جی۔ بہت شکریہ جی۔ جزاک اللہ، تساں نا وی۔ ٹھیک۔ ماشاءاللہ، تساں بڑی سروس دینے ہو ہر جگہ۔ اللہ تعالیٰ تساں نے کاروبار چ وی مزید برکتاں پائے۔ اچھا، جڑا شروع ہے کاروبار یا اور کوئی؟ ہاں، دوئے۔ ہاں، ہلو۔ السلام علیکم۔ ٹھیک ہو جی بھائی؟ خیریت ہے؟ اور؟ جلنے جی باہر۔ تے باہر نا ویو وی دسنے آں۔ اے بھائی ہور، اے ادھر۔ بھائی ہور سن قرآن پڑھی رہے سن تو میں تساں کی دسیا۔ السلام علیکم جی۔ عید مبارک جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ تے کیسا لگی رہیا تساں کی ساڑے، تساں اپنے ظاہر پشاور وچ یا اپنے ملکا کی چھوڑی تے ساڑے پردیس وچ عید کرنے ہو، کیسا محسوس ہوئی رہیا؟ صحیح ہے، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے، الحمدللہ۔ کوئی پریشانی کوئی نہیں؟ کوئی پریشانی، کوئی رکاوٹ نہیں ہے، ماشاءاللہ، بالکل صحیح ہے۔ ادھر امن ہے، سکون ہے۔ ٹھیک۔ ماشاءاللہ، ادھر ہمارا علاقہ قبائلی علاقے کا ہے، مجرستان کا، لیکن ادھر سے ادھر بہتر ہے۔ ادھر امن ہے، سکون ہے، ٹینشن نہیں ہے، جدھر مرضی ہے ادھر جاؤ، اپنے مرضی سے۔ ٹھیک ہے۔ ہاں، تو یہ ماشاءاللہ بالکل صحیح ہے۔ بہت شکریہ جی، اللہ پاک تساں کی اپنی حفظ و ایمان وچ رکھن، اللہ پاک تساں کی خوشیاں عطا فرمان۔ آمین۔ تے بہت شکریہ جی، تھینک یو۔ مہربانی۔ بسم اللہ چیئرمین جی، کیا حال ہے؟ میں تکیا گیا پچھے۔ لیکن یہ اپنا کنٹرول سنبھالیا۔ تے بہت بہت مبارک۔ تے سارے جڑے بھین بھرا ساڑے تکنے سننے آلے نے، سارے اہل اسلام کی اساں اپنے دلی عید مبارک پیش کرنے۔ تے تساں کی بہت بہت مبارک ہے۔ رمضان کیسا گزریا؟ بہت اچھا جی۔ ٹھیک۔ تے یہ دسو بھی اج نے حوالے نال جڑا نا کیا کوئی ساڑے پیغام دیسو، ساڑے تکنے سننے آلے۔ جناب، دیس پردیس جتنے بندے تکنے سننے آلے نے، سب عید مبارک جناب۔ ٹھیک ہے۔ سب عید مبارک۔ تے کوئی اور کوئی پیغام دینا چاہنا؟ سب بس یہ عید ہی ہے۔ امن نال گزارو، خوشی نال گزارو، ہے جی۔ بس۔ کوئی کسا قسم نا جڑا نا اچھا گزریا۔ بالکل جی۔ اگر کسے نے دلے چ کوئی کسا قسم نی رنجش ہے تو وہ اج نے دن نے صدقے نے حوالے نال اسی کڈی چھوڑو، ایک دوے کی گلے لاؤ اور پیار محبت آپس چ بنڈو، کیونکہ زندگی ہے جڑی مختصر جی ہے۔ ساڑا یہ اج نا پیغام ہے جی۔ بہت شکریہ جی، تو تکنے سننے نے۔ بسم اللہ، عید مبارک۔ عید مبارک۔ اللہ عید مبارک۔ ٹھیک ہے۔ بھائی، عید مبارک۔ وہ ادھر ادھر نکالے تو بھائی، رات میں سب زیادہ یہ بہت شکریہ۔ تے میں تکو کوٹی ہے، جاٹ بلو کوٹی لائی ہے، میچنگ کیتی ہے، چٹے سوٹ ہے۔ تے باہر جی دساں کی دساں تو کہ لائٹ جیڑی لگی ہوئی ہے، تے سٹوڈیو تھپڑ ہونا نا۔ ٹھیک ہے جی۔ اور جی، چکر مارسو دیہاڑی۔ ساریاں کی مبارک جی، اپنے لالے ظہور نی طرفوں، سارے یو کے والے کی، آل پاکستان کی، آل آزاد کشمیر کی، ہیں جی، عید مبارک۔ بہت شکریہ۔ پیارے دوست ہن چوہدری سعید صاحب، چوہدری ادریس صاحب، کیاں کہ گروپ ہی سارا ایسا ہے، ناں ہی جیہڑا نا اوہے چاہنے۔ تے سعید ہوئی گیا، چوہدری ادریس ہوئی گیا، چوہدری وقاص ہوئی گیا، اپنا دوا کیا ناں سی جناب؟ واجد ہوئی گیا، جیہڑا ساڑے کول جس ٹانکے لگے نے اس طرح یاسین۔ یاسین ہوئی گیا، اے سارے جیہڑا نا، اے تے کہہ رہا ہو، اے سارے ساڑے سنگی جیہڑے اساں نیٹا پر بیٹھے رہنے آں، یا سال پورا جیہڑا نا، ساڑا ایہہ کوئی کم ہونا وی اپنا اپنا کاروبار بند کری تے 9 اک بجے نال۔ بھائی نبیل ہے وی۔ بھائی نبیل ہور وی ہے، جلے لگے ہوئے، لاکاں شاکاں کھولنے۔ السلام علیکم جی۔ عید مبارک جی، عید مبارک۔ اور خیریت ہے؟ بار بار نہ رہیا کرو جی، اے عید نا خوشی نا دن ہے۔ تے جیہڑیاں رنجشاں ہوئن نا، اے جیہڑا بندے کی ختم کرنیاں چاہیے، پیار محبت بننا چاہیے۔ بالکل یہ گل ہے۔ تے کیا کوئی جیہڑا تساں پیغام دیسو ساڑے بھیناں بھراواں واسطے؟ پیغام یہ ہے جناب کہ بھیناں بھراواں ملو، اچھے طریقے نال ملو، عید نا دن ہے، ناراضگیاں، حسد، رنجشاں، اے دلاں چوں ختم ہونی چاہیے۔ سب دلاں چوں کڈی تے ملو۔ بالکل یہ بات ہے۔ بہت شکریہ جی، اس وقت بڑی اچھی بات ہے۔ تساں تکنے لے سب۔ بالکل جی، بہت شکریہ۔ ٹھیک ہے جی صاحب، کیا کچھ جانا؟ اور سناؤ، کیسی جیہڑا نا اج ڈے تاں شروع ہوئی گیا ہے، تے راتی کے لگے سو تقریباً، نیند شیند کیتی ہے کوئی؟ نہ، راتی تے جیسے 10 بجے لیٹ ہی سارے۔ ٹھیک۔ یعنی کہ سکون کیتے؟ ہاں، ہاں۔ تے دیس آلے، پردیس آلے کی سارے کی عید مبارک۔ تے خوشی نا دن ہے۔ صحیح ہے۔ او وی بزی ہوسی۔ جے اج بزی نہ ہویا تاں کیاں کہ اے راتی کوئی 3، 4 بجے جانا میں گھر، اتنا کوئی بزی ہوئی گیا۔ اچھا، ادھر اچھو، پر اج جی مہاڑا کوئی کپڑے کون سی ہوندے، عید مبارک جی۔ کیا حال ہے؟ ادھر، ادھر گیرا بھی۔ کیا حال ہے؟ زبردست۔ اور خیریت ہے؟ ادھر نیڑا ہو۔ اچھا۔ کیسا رہیا جیہڑا نا تساں نا رات نا جیہڑا نا اے بالکل جیہڑا نا دو پیراں پر کھلی تے کم کرنا تے۔ انشاءاللہ، سٹل۔ سٹل کھلی تے۔ سٹل، سٹل۔ محنت جاری رہی ہے؟ جاری ہے پوری۔ ٹھیک تھا۔ عید پڑی ہے، ہن۔ اچھا۔ ہن تیاری ہے۔ تے ہن ماڑا خیال ہے تساں جے تے جیہڑا لمے ہی پیسو۔ لمے پیسو انشاءاللہ۔ تے لمے ہی پے رہے سو۔ لمے ہی پے رہے سو۔ چلو جی، اللہ خیر کرے۔ تے بہت بہت عید مبارک۔ بھائی عابد، کیا حال ہے؟ عید مبارک۔ عید مبارک جی، عید مبارک۔ اور ٹھیک ہو؟ اے عید تکو جی۔ تے اپنے نکے بھرو نی طرفوں جیہڑا عید مبارک جی۔ بہت شکریہ جی۔ تھینک یو۔ مارنے سارے پاسے بننے ہوئے۔ کیسا جانا نا رہیا رمضان؟ شکر الحمدللہ جی، بہت بہترین۔ ٹھیک ہے۔ تے ہور کیا کچھ پیغام دیسو؟ بس جی، روزیاں نا مہینے دا اساں صبر شکر کرنے آں کہ اساں جی پورا سال اساں اسے تے گزارا۔ بالکل، بالکل، یہ ہے۔ مطلب یہ گل ہے۔ جس طریقے اساں جانا نا، رمضان ہنسی خوشی نال گزارا اور صبر و شکر کرا۔ جی ہاں، بالکل۔ ٹھیک ہے، بقایا جیہڑے سارے، جیہڑے اللہ پاک نے دیہاڑے برکتاں دے دن۔ بہت شکریہ جی۔ اللہ حافظ۔ ہاں جی، جی، کیا حال ہے؟ عید مبارک۔ صحیح گئی ہے، درست گئی ہے۔ ہاں، شروع ہوئی ہے نا، ہن چلو دعا کریں۔ نماز والی پڑھنی سی پہلوں۔ تو لگے تھے تیاری۔ خیر بھائی، چلیں جی۔ اج پیسہ پائے نہیں۔ پہلے۔ نہیں ہوئے آئے۔ کوئی گل نہیں۔ اور سناؤ، عید مبارک۔ ٹھیک ہے۔ پڑھی ہے، تاں ہن نالو نال سب تو پہلے جیہڑا نا قبرستان آئی گیا چن مہراں نا۔ تے اتھا دعا منگساں، اس بعد اپنے جاساں۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ آمین۔ الہ العالمین، جو کچھ پڑھا گیا آج کے دن کے وسیلے سے، عید الفطر کے صدقے سے، وسیلے سے، الہ العالمین، یہاں قبرستان میں جتنے بھی مدفون ہیں، ان کی روح کو پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ آمین۔ الہ العالمین، خاص بالخصوص چیئرمین برکت صاحب کی والدہ مرحومہ مغفورہ کی روح کو ایصال ثواب پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ آمین۔ ان کی کامل اکمل بخشش و مغفرت فرما۔ ان کے درجات میں بلندیاں عطا فرما، ان کی قبر کو تا حد نگاہ کشادہ اور وسیع فرما، ان کی قبر کو جنت کے باغوں میں سے باغ بنا۔ مالک، والدہ صاحبہ کی روح کو اپنی تمام اولاد پر مہربان فرما، رحم کرنے والی فرما، راضی والی فرما۔ الہ العالمین، اس قبرستان میں جتنے بھی مدفون ہیں، تمام کی روح کو ایصال ثواب پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ آج عید کے دن کے صدقے سے، وسیلے سے، الہ العالمین، ان کے درجات میں بلندیاں عطا فرما۔ آمین۔ وصلی اللہ تعالیٰ علی رسولہ خیر خلقہ محمد و آلہ وصحبہ اجمعین۔ اے ہن شروعات اساں کیتی ہے جی، پہلے عید پڑھی ہے، تو اس تو بعد جیہڑا نا، اس تو بعد دعا جیہڑا ساڑا ہونا، او ساڑے جیہڑے ہونے نا، والدین جیہڑے اس دنیا پر گئے اٹھی، اللہ پاک انہاں کی جنت فردوس دی جگہ عطا فرمان، اور اللہ پاک انہاں نے قبر اور حشر نیاں منزلاں آسان فرمان۔ تے اج نے خوشی نے دیہاڑے نال جیہڑا نا اے اساں کی یاد اچھنے ن۔ سب تو پہلے جیہڑا نا انہاں نے جیتا جیہڑا نا انہاں نے در پر حاضری ہونی ہے ماؤ پیو نے پر، تے اس بعد جیہڑا نا اگلا کم شروع ہونا ہوئے۔ اگے پھر جیتا تے اپنے رشتہ داراں نے جاساں، بھیناں بھراواں نے جاساں، تے بقایا جیہڑا تساں کی نالو نال دسنے رہساں جی۔ بہت شکریہ جی۔ مہربانی۔ ہن اساں اگلا جیہڑا نا، اگلا قبرستان ساڑا نال آلا گاؤں دے، ٹھیک ہے جی۔ اتھا جلنے آں۔ یہ ہے نال قبرستان۔ ماڑا دوست ہے اک، میں او وی تساں کی دسنا وا۔ ناصر ناں سی، اساں کٹھیاں جیہڑا سکول ہے پرائمری، اتھا پڑھنے رہے۔ تے بچپن نا سنگی سی۔ اے اچانک جنا زندگی ہے جیہڑی، او جتنی لکھی ہوئی ہے، اتنے جنا بندہ کٹنا وا۔ تے جتنے بھی اس قبرستان وچ، اللہ پاک انہاں کی بھی جنت الفردوس کی جگہ عطا فرمان۔ اس خوشی نے دن صدقے نال اللہ پاک قبر اور حشر نیاں منزلاں آسان فرمان جی۔ تے ساڑی جیہڑی تمام جیہڑے مسلمان مدفون، انہاں واسطے دعا ہے۔ نا نا، عید مبارک۔ چلو جلو۔ اساں جلے آں جی ہن اپنے قبرستان وچ۔ تے اے لائزہ وی تیار ہوئی گئی ہے، اے منان وی۔ تے اساں جلے آں جی اپنے قبرستان وچ، قبرستان ہی حاضری دیاں اپنی۔ یہ ہے جی ساڑا قبرستان۔ تے ساڑے والد صاحب نی قبر اتھے ہی ہے، تے نانی دادے نی، سارے خاندان نے جیہڑے نے اتھے، سارے دوست رشتہ دار۔ اے پار جی ساڑے والد صاحب نی قبر۔ ہاں جی۔ اتھے کر لو۔ عید مبارک جی۔ عید مبارک۔ عید مبارک۔ کیا حال ہے؟ ٹھیک؟ الحمدللہ۔ صحت جی۔ عید مبارک۔ کیا حال ہے؟ عید مبارک۔ عید مبارک ماموں۔ عید مبارک۔ خیر۔ اور مبارک۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ عید مبارک۔ پھر عید مبارک۔ عید مبارک۔ عید مبارک۔ اور کیا حال ہے؟ عید مبارک۔ عید مبارک۔ اور ٹھیک ہو؟ عید مبارک۔ یا وہاب یا رزاق یا ودود یا سلام یا حی یا قیوم برحمتک یا ارحم الراحمین۔ یا ذا الجلال والاکرام، بیدک یا وعلی کل شیء قدیر، وعلی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم فی الدنیا والآخرۃ۔ صلاۃ اللہ تعالی علی انبیاء جمیع الخلق وعلی سید المرسلین، امام المتقین، قائد غر المهاجرین، شفیع المذنبین، سیدنا مولانا محمد وعلی آلہ وصحبہ وسلم تسلیما دائما ابدا۔ الحمد للہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا يستوي أصحاب النار وأصحاب الجنة هم الفائزون. وأنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال. بالکل، اساں اپنے محلے چ موجود ہاں۔ سارے جڑے ساڑے چاچے، مامے، تائے نے، اساں اک دفعہ کٹھے ہونے آں اور اک دوے نے گھر جانے آں۔ باقاعدہ ختم ہونا، اس تو بعد جڑا نا عید نی شروعات ہونی ہے۔ ساڑے نال رضوی صاحب موجود ہیں۔ السلام علیکم۔ اج نے عید نے حوالے نال کوئی پیغام چھوٹا جہا۔ عید خوشیاں نا تہوار ہے جی، تے الحمدللہ اساں نے اے بڑے عرصے نی عید چلنی ہے، پھر سارے بھیناں بھرا اک دوے نے گھر جانے آں اور اک دوے نی خوشیاں وچ شریک ہونے آں۔ دعا کہ اللہ تعالیٰ اساں کی اے خوشیاں ہمیشہ اس طرح قائم و دائم رکھے اور اک دوے نے گھر خوشیاں شریک ہونے کی توفیق عطا۔ بہت شکریہ۔ آئی جاؤ، آئی جاؤ۔ سارے۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ اور خیریت ہے؟ عید مبارک۔ عید مبارک۔ چلو، چھوڑی۔ تریے گھر آئی گئے آں۔ ہن اتھے جیہڑا دعا ہوسی، تے اس تو بعد دو سنگی وی کافی جیہڑا یاد کرنے لگے، انہاں دا وی جانا پیا، لیکن اے ساڑے گراں نی اک ریت ہے، جیہڑی سالہ بعد جیہڑا الحمدللہ سارے جیہڑے نا بھین بھرا کٹھے ہونے نا اور باقاعدہ دعا ہونی ہے ہر گھر۔ تے اس تو بعد جیہڑا نا عید نا آغاز ہونا۔ اے ہن تریے گھر تکی سکنے۔ اے ہن چوتھے پنجویں لا دینے۔ ہاں۔ السلام علیکم۔ ادھر ہوئی جانا۔ بھائی، ادھر آئیے۔ ادھر اچھو نا، انٹرویو تھوڑا جہا دیو نا، کس نا گھر ہے تے۔ السلام علیکم، ادھر گل مارنا کرو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عید مبارک جی۔ خیر مبارک۔ تے کیسا جیہڑا عید نا سفر جائی رہیا؟ بہت چنگا۔ عید چنگی گزری ہے؟ چنگی۔ تے رمضان جیہڑے روزے سن رکھے نے سارے؟ جی۔ ہیں؟ جی۔ یہ سارا ہسی تے ہونیاں تے نہ کرو۔ بائے بائے کرو، گڈ کرو۔ عید مبارک۔ خیر مبارک۔ ہور ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ تے پاپا نا کدھر جاسو پھرنے واسطے عید منانے تے؟ کتھے جاسو؟ باہر۔ بہو ہے۔ بہو ہے؟ ہاں، وہ ٹھیک ہے، نیڑے۔ اپنے محلے نے اندر ٹھیکیدار ندیم صاحب ہوراں نے گھر ہن دعا منگی ہے، تے ہن پتہ نہیں کدھر جلسن اساں کی۔ تے اس تو بعد جیہڑا نا، بقایا تساں کی ویڈیو بنائی تے دساں رہے نالو نال۔ جی، وعلیکم السلام۔ عید مبارک جی۔ جی، خیر مبارک۔ کیا حال ہے، خیریت ہے؟ الحمدللہ۔ رمضان کیسا گزریا؟ جی، شکر الحمدللہ، ٹھیک گزریا۔ تے عید نے حوالے نال کیا کوئی پیغام دیسو؟ عید تہوار ہے جی ساڑا۔ ٹھیک ہے۔ تے ماشاءاللہ، اے تساں تکی سکنے ہو، محلے گراں نے سارے۔ اچھا۔ ایک جگہ بہی تے دعا شعا منگنے آں۔ ٹھیک۔ تے ایک دوے نے گھر جانے آں۔ ٹھیک ہے۔ دعا منگی تے جناب پھر اپنے اپنے بچے جیہڑے نے او پھرنے تھرنے تے لگے جانے۔ ٹھیک ہے۔ تے اساں پھر گھراں چ ہی ہے کم۔ صحیح ہے، بہت شکریہ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ سر کیا حال ہے؟ شکر الحمدللہ، ٹھیک ٹھاک۔ اور عید مبارک۔ خیر مبارک، تساں کی بھی عید مبارک ہے۔ عید مبارک جی۔ تکنے سننے والے سارے بھیناں بھراواں کی عید مبارک ہے۔ اللہ پاک خوش رکھے ساریاں کی۔ بالکل۔ جی بالکل، خوشیاں نا دن ہے تے خوشیاں ونڈو تے خوشیاں نال رہو۔ اگر کسے نی ناچاکی وغیرہ یا کوئی جیہڑا کوئی دل آزاری ہے تے اسی اس خوشی نے، اس تہوار نے موقع نال جیہڑا نا نسبت نال جیہڑا نا معاف کرنا چاہیے جی۔ جی ہاں۔ اے سب تو بڑی جیہڑی ہے نا، اسی کہنے جی اللہ پاک نی جیہڑی ہے نا نعمت ہے۔ تے ہنسی خوشی نال گزارو جی۔ بہت شکریہ جی۔ چاہیے۔ سر کیا حال ہے؟ ٹھیک ہو؟ عید مبارک۔ عید مبارک۔ عید مبارک۔ اور؟ الحمدللہ۔ کیسا اج نا دن ہے، حوالے نال کوئی ساڑے تکنے سننے آلے واسطے چھوٹا جہا پیغام؟ پیار محبت والا دن ہے۔ ٹھیک، ٹھیک ہے۔ تے سلوک اتفاق والا۔ ٹھیک۔ تے دعا یہ کرنے اللہ تعالیٰ اساں کی ہدایت دے، جس طرح پچھلا رمضان ساڑا گزریا۔ ٹھیک ہے۔ اج خوشی منانے آں، اسے طرح باقی 11 مہینے بھی گزارا۔ آمین۔ بہت شکریہ جی۔ اے سی جی اج عید نا دن ہے اور اساں عید نے حوالے نال ساڑے ایک ریت ہے جیہڑا ساڑے بھیناں بھراواں نی وی ایک دوے نے گھر جانے آں، سب تو بڑی جیہڑا نا سالا چ ایہہ اتفاق نا دن ہونا۔ تے اس سارا خوشیاں کی جیہڑا نا ونڈو اور خوشیاں جیہڑا نا شریک ہوئے ایک دوے نے۔ تے اللہ پاک ہر کسے کی سلوک اور اتفاق عطا فرمائے جی۔ بہت شکریہ۔ آمین۔ نہ، بہجو، بہجو، بہجو۔ جی بالکل، موجود ہاں اج چوہدری صاحب نے، اج فرسٹ ٹائم ہے، فرسٹ ڈے ہے اج عید نا۔ تے سارے جیہڑا تساں کی دسیا نا، سارا جیہڑا گروپ ہے ساڑا دوست، سارے اس وقت موجود ہاں چوہدری صاحب نے گھر۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام جی۔ سب تو پہلے تو تساں کی مبارک بہت بہت۔ خیر مبارک۔ خیر مبارک۔ اور کیسا دیہاڑا گزریا اج نا؟ بڑا اچھا دیہاڑا گزری رہیا جی۔ تے تساں دوستاں نی مہربانی، شکریہ، جیہڑا اپنا قیمتی ٹائم کڈی رہے ہو۔ تے ساریاں کی عید مبارک ہے۔ بہت شکریہ۔